بسم الله، والله أكبر كبيرا وسبحانه بكرة وأصيلا، يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة، ثم كان من الذين آمنوا. Et il est en vérité parmi les gens qui ont vraiment cru en Allah. Allah, le créateur unique et le législateur unique et le juge unique, que ce soit lors de cette vie terrestre ou lors de la vie ismique, ISTHMIQUE. Voilà la vie qui est vraiment la vie, que ce soit dans le paradis ou dans le Brésil. يقول ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر، c'est-à-dire mutuellement ils se conseillent d'être des gens de la patience, d'avoir des patients qui acceptent le sort voulu par Dieu. وتواصوا بالمرحمة، et ils se conseillent mutuellement pour être indulgent. المرحمة أولئك أصحاب الميمنة، ce sont les gens de la droite, c'est-à-dire les gens du paradis. والذين كفروا، c'est-à-dire la majorité crasant durant toute l'histoire de l'humanité، بآيات، ils ont refusé de croire au verset révélé de la part d'Allah. بآياتنا هم أصحاب المشأمة، c'est-à-dire les gauchistes. عليهم نار موسادة، c'est-à-dire ils vont souffrir en temps confirmé dans le hellfire, dans l'enfer, c'est-à-dire le brasier. والسلام علينا أمة الإسلام وخاصة أمة القرآن سلاما دائما ما لا يأتينا من رب، وهو اللي يرزقنا هذا الخير. فبأي آلاء ربكم تكذبان؟ كررت سورة الرحمن، أنتم تكذبوا وربي قال لكم راكم مكمش في طريق صحيح، فبأي آلاء ربكم تكذبان؟ أعطيني تكذب بلاش رزق تجم تكون، بلاش عقل تجم تستعد سياد صائب، بلاش عائلة مسلمة تجم تكون مسلم. هي قليل من المسلمين كي يهاجروا إلى الغرب منا تبقوا ما استطاعوا من دينهم. فبعض الكتاب اللي زاروا الغرب قالوا وجدنا الإسلام ولم نجد هنا، أي في أرض المسلمين بين ظفرين، ولم ننزل هناك. هذه مصيبة، أن يشهد عليكم أدباء، أدباء من حقيقة أصحاب أدب رفيع، يشهد عليكم اللي خطيكم الإسلام، والإسلام اللي قاعد يشتغل في الغرب بوزنه في ميدان الفعل، وزنه ربما أثقل من وزن الأقلية المسلمة في أرض الإسلام. كانوا قبل يقولوا أرض حرب وأرض أرض إسلام، كانوا الفقهاء. نعود مرة أخرى إن شاء الله تعالى إلى مقاربتنا للقرآن حتى نفيد بعضكم بمشيئة الرحمن. والسلام التمام والكمال على من وحد الله وعمل بقدر استطاعته بأمره سبحانه وتعالى واجتنب الكبائر ولم مواقعين فيه كنا. الله من لطفه لن يحسبنا على اللمم، لا في دنيانا ولا أثناء